نوابشاهه ايئرپورٽ ٿاڻي جي حد ۾ پوليس جعلي مرچن جي ڪارخاني تي ڇاپو هڻي چار جوابدار گرفتار ڪري ورتا. ايس ايس نيوز جي رپورٽر طالب حسين رند موجب D S P city Habib ur Rehman Lashari ۽ S H O A section Sana Ullah Panhwar Mano Abad Lal Haveli ڀرسان هڪ مرچن جي ڪارخاني تي ڇاپو هڻي مالڪ عدنان ملڪ، مزدور صغير ملڪ، علي حسن ڀنگوار ۽ امجد ڀنگوار کي گرفتار ڪري ورتو. ان موقعي تي ڊي ايس پي چيو ته کين ڳجهو اطلاع مليو ته لال حويلي ڀرسان مصطفيٰ ٽائون ۾ هڪ جعلي مرچن جي فيڪٽري آهي، جيڪا جانورن جي بوسي ۾ رنگ ملائي مارڪيٽ ۾ وڪرو ڪري انساني زندگين سان کيڏي رهيا آهن. هن چيو ته شهر اندر جيڪي به جعلي فيڪٽريون آهن انهن تي ڇاپا هڻي انهن کي سيل ڪيو ويندو. ماتلي ۾ گاما چوڪ کان ريلوي اسٽيشن تائين واري 2 سال اڳ ٺاهيل نئين روڊ کي ٻيهر ٽوڙي اتان گٽر نالن جا پائيپ لائين وجهڻ واري عمل خلاف شهري روڊن تي نڪري آيا. ايس ايس نيوز جي رپورٽر نصير سولنگي موجب شهرين، واپارين ۽ سول سوسائٽي جي اڳواڻن ڊاڪٽر عبدالمالڪ شيخ، ڪاشف طاهري ۽ ايڊووڪيٽ زاهد حسين چڍڙ جي اڳواڻي ۾ ريلوي اسٽيشن کان ريلي ڪڍي گاما چوڪ وٽ احتجاجي مظاهرو ڪيو ويو. هنن ميڊيا سان ڳالهائيندي چيو ته ماتلي ميونسپل ڪميٽي طرفان 2 سال اڳ شهر جو مين روڊ پيور بلاڪ سرن سان ٺاهيو ويو هو پر منصوبي جو ٺيڪيدار گاما چوڪ کان ڪاريا محلي تائين واري هن روڊ کي ٽوڙي اتان ڊرينيج جا پائيپ وجهي روڊ کي ٽوڙڻ چاهي ٿو. هنن زبردستي روڊ کوٽڻ تي سخت مزاحمت جو اعلان ڪندي بيوٽيفڪيشن منصوبي جي فوڪل پرسن ۽ صوبائي وزير تنزيلا قمبراڻي کان معاملي کي حل ڪرڻ جي گهر ڪئي آهي. ڄام صاحب ۾ ضلعي بدين جي شهر تلهار ڀرسان هڪ هفتو اڳ قتل ٿي ويل نازيه سولنگي جا قاتل گرفتار نه ٿيڻ خلاف سولنگي برادري طرفان احتجاجي مظاهرو ڪيو ويو. ايس ايس نيوز جي رپورٽر گلزار گل منگي موجب استاد عبدالمجيد سولنگي، ڪامريڊ سومر خان سولنگي، وزير سولنگي، ڪريم بخش سولنگي ۽ ٻين دانهيندي چيو ته بااثر مير عمران ٽالپر پنهنجي ساٿين سان گڏجي نازيه سولنگي کي قتل ڪري ڇڏيو پر هڪ هفتو گذري وڃڻ باوجود جوابدار گرفتار ناهن ٿي سگهيا. هنن I G Sindh ۽ S S P Badin کان مطالبو ڪيو ته نازيه سولنگي جا قاتل گرفتار ڪري کين سخت سزا ڏني وڃي، ٻي صورت ۾ سخت احتجاج ڪيو ويندو. جروار ۾ 4 ڏينهن اڳ موٽرسائيڪل جي ٽڪر ۾ زخمي ٿيل پورهيت فوت ٿي ويو. ايس ايس نيوز جي رپورٽر جاويد بوزدار موجب ڳوٺ نور محمد جلباڻي جو رهواسي رمضان جلباڻي موٽرسائيڪل جو ٽڪر لڳڻ سبب شديد زخمي ٿي پيو هو، جيڪو اڄ زخمن جا سور نه سهندي سول اسپتال ميرپورماٿيلو ۾ فوت ٿي ويو. فوت ٿي ويل ڳوٺاڻي رمضان جلباڻي جو لاش گهر پهچڻ تي ڪهرام مچي ويو. هوڏانهن جروار پوليس موٽر سائيڪل هلائيندڙ نوجوان راشد ملڪ کي گرفتار ڪرڻ بعد ڏيتي ليتي تي آزاد ڪري ڇڏيو. Daro rural health centre ۾ district population welfare association پاران فيملي هيلٿ ڊي جي هڪ ڏينهن جي مفت ڪئمپ لڳائي وئي. ايس ايس نيوز جي رپورٽر سچل سومرو موجب ڪئمپ ۾ دڙو جي مختلف ڳوٺن مان آيل ڳورهاري عورتن ۽ ٻين عورتن جو مفت ۾ چيڪ اپ ڪري کين ڊليوري بابت ڄاڻ فراهم ڪئي وئي ۽ عورتن کي صفائي جون ڪٽس ڏنيون ويون. District officer doctor Abdul Wahab Abbasi, doctor Hema Kumari, Daro incharge doctor Salma Memon, Mumtaz Mehtab Memon ۽ ٻين صحافين کي ٻڌايو ته عورتن ۾ حمل بابت مڪمل ڄاڻ نه هئڻ ڪري تازن ڄاول ٻارن ۾ موت جي شرح ۾ واڌارو اچي رهيو آهي، خانداني منصوبابندي جي اصولن تي عمل ڪري ٻار ۽ ماء جي حياتي بچائڻ ۾ ڪافي مدد ملي سگهي ٿي.